یک سوالے است، سوال اش کہ براتے سوال کتا کہ شرک چکا اقسام اور آئی شریں وڑے بیان کتا کہ ما برات کو جو است گوار بزانے بارے۔ جی محترم، یک باز مہمیں و اہمیں سوالے، بلکہ تو بچمس کہ اسلام بنیاد ہی ہمیں سمجھنا سوال توکا ایں، چونکہ اصل چیز اسلام بنیاد توحید ایں۔ جی۔ اور شرک توحید ضد ایں۔ مخالف ایں۔ مخالف ایں۔ جی۔ اللہ رب العالمین 124,000 کم یا بیش پیغمبر و نبی و رسول رہ داتا۔ جی۔ درستانی زور عقیدہ توحید سرا بوتا و شرک مخالفت سرا بوتا۔ جی۔ شرک کجام یا گوشاں؟ شرک ہما ایں کہ مخلوق کا اللہ یلہ داتگت، اللہ مخلوق دیما کپتا۔ کپتا، جی۔ اللہ مخلوق دیما جکی۔ جی۔ اللہ مخلوق چی سوال کن، اللہ مخلوق چی ترسی، اللہ مخلوق دیما عاجزی، فریاد و زاری کن۔ اللہ رب العالمین پیغمبر رہ داتگا ہمے واسطہ کہ منی اے انسان بگوش، منی بندیاں بگوشے کہ شمارا یک خالقے ہا، شمارا یک مالکے ہا، شمارا یک رازقے ہا، شمارا یک حاجت روائے ہا، من شمارا اشرف المخلوقات بنائیں تا، من شمارا چو حیوان پس و ہر و گوک وڑا یل نہ داتا، جی۔ بلکہ شمے رہنمائی واسطہ من آسمانا چی کتاب ہو رہ داتا، پیغمبر ہو رہ داتا، استاد و معلم ہو رہ داتا، بے شک، جی۔ کہ ترا کئی حکمانی مطابقہ روگی ایں، کئی بندگی عبادت کنگی ایں۔ تو آ سمجھنا اللہ رب العالمین مخلوقا چہ مخلوق دیما جکگا، مخلوق غلامی بچارنے، آہانا اللہ بندگی عبادت طرفا بیارے۔ بے شک جی۔ تو اللہ رب العالمین سمجھنا بندگی عبادت ہمشیں کہ سمجھنا گوشن توحید ربوبیت۔ سو توحید سے قسم۔ جی۔ توحید ربوبیت ہمشیں کہ ما اے اقرار بکنیں کہ اللہ مئے رب ایں۔ رب مانا جوڑ کنوک، جی۔ رب مانا خالق، رب مانا پرورش کنوک، رب مانا سمجھنا پالنہار، یعنی آ درستی مانا انت توکا رب کہتے ہیں۔ رب کہتے ہیں، جی۔ سمجھنا تئی خالق ایں، تئی مالک ایں، تئی رازق ایں، تئی حاجت روا ایں، تئی رودینوک ایں، تئی صحت دیوک ایں، تئی اولاد دیوک ایں، ادرو رب ایں، زمین و آسمان جوڑ کنوک، زمین و آسمان گوات و ہورانی جوڑ کنوک، ماہ و روچانی جوڑ کنوک، استارانی جوڑ کنوک، درچک و ڈگارانی جوڑ کنوک، اے تمام، تمام ہرچی کہ ہا دنیا توکا اے سمجھنا گوات کشی یا کہ اے درچکانی تاک حرکت آیاں، ہچ چیز حرکت کت نہ کنت تاکہ اللہ حکم مبی، بے شک۔ اللہ منشا شامل مبی گوں۔ جی۔ یعنی آ توحید ربوبیت ایں۔ جی۔ کہ اللہ خالق ایں، مالک ایں۔ حتیٰ کہ اے توحید ربوبیت توکا کافراں مشرکین مکہ ہم ہچ قسم اعتراض نیستا، بلکہ اللہ تعالیٰ قرآن مجید توکا فرمانی کہ تو آہانا جست بکنے کہ من رب السماوات والارض، زمین و آسمان رب کئیں؟ سمجھے نا؟ من یدبر الامر، اے حکمانا کئے چلائینگا ایں، اے تدبیراں کئے کنگا ایں؟ تو آ درست شنک اللہ۔ جی۔ کافر ابو جہل و عتبہ و شیبہ و ابو لہب، ادرو شنک ادرو اللہ ایں۔ جی۔ مارا رزق اللہ داں، ہور چہ آسمان اللہ گوارینی، زمین و آسمان جوڑ کنوک اللہ ایں۔ اے درستیں کافرانی عقیدہ یا۔ سجا مننا اے چیز۔ درو چیزا مننا۔ جی۔ بلے اختلاف کجا بو؟ توحید الوہیت توکا۔ الوہیت بمانا وقتی کہ درست اللہ ایں، تو گڑا من دگہ مخلوق عاجزی دیما چیا جکاں؟ دگہ چیا طلب کناں؟ اللہ وحدہ لا شریک ایں۔ جی۔ اللہ خالق ایں، آ بے نیاز ایں، آئی ءَ کسی حاجت نے، آ طاقتور ایں، آ سمجھے نا کمزور نہ ایں۔ آ دگہ تمام مخلوق، چاہے پیغمبر بباں، چاہے ملائکہ بباں، چاہے صالحین بباں، شہید باں، درو مخلوقاں، درو عاجزاں، درو محتاجاں، جی۔ درو اللہ رحمتانی امیدواراں، کسی دست ہچ قسم اختیارے نے۔ بے شک جی۔ درست اللہ ءِ محتاجاں۔ اللہ تعالیٰ چی درستاں چی اعلیٰ تریں اور آ درستانی خالق ایں۔ تو اللہ تعالیٰ تمام پیغمبراں ہمے دعوت داتگ، تو برے وتی سمجھنا وتی امتا یا وتی مخلوقا بگوشے، اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، کہ اللہ بندگی عبادت بکنے کہ بغیر اللہ شمارا دگہ کس نے، دگہ معبود نے۔ تو بروئے دگہ قبرے دیما بجکے، دگہ درچکے دیما بجکے، دگہ پیرے و شیہے و فقیرے دیما بجکے، دگہ قبریا چی بروئے چک بلوٹے، بلکہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرتا بچارے، نبی کریم صلی اللہ علیہ وسلم بیا، اے دگہ انبیاء کرام بباں۔ جی۔ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام تذکرہ قرآن بلاہیں اور لازمی پیغمبرے، بیمار ایں، 18 سال تک بیمار بی۔ جی۔ بلے بغیر ربا دگہ کسا توار نہ جاں۔ بے شک، کہ بغیر آئیا دگہ شفا دیوک نے۔ سمجھتے نا؟ جی۔ ہمے وڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام و حضرت زکریا علیہ الصلوۃ والسلام پیغمبراں، چاہاں چی مستریں بزرگ ہچ نے، اے رندی بزرگ ہرچی کہ ہستاں بغیر محمد صلی اللہ علیہ وسلم درستاں چہ اعلیٰ تریں، جی۔ افضل تریں، باقی اے دگہ امت سمجھے نا پیغمبرانی بلائیں شان ایں۔ جی۔ حضرت زکریا بی، حضرت ابراہیم سما اور لازم پیغمبران خلیل اللہ ایں۔ جی۔ چک بوگا نہ ایں، بلے وتارا وت چک دات کت نہ کناں، رب دربارا فریاداں کہ اللہ مارا چک بدے۔ چک بدے، جی۔ محمد صلی اللہ علیہ وسلم کہ درستیں پیغمبرانی سردار و امام ایں، جی۔ بدر احد آئی وتارا ای طاقت نے کہ وتارا بہ بچارینی، بلکہ اللہ طرفا فریاد و زاری کناں، اللہ اگاں تو منا مہ بچارینے، منا اے کائنات توکا کس بچارینت کت نہ کن۔ اللہ تعالی قرآن توکا فرمانی، قل لا املک لنفسی نفعا ولا ضرا۔ اے پیغمبر بگوش کہ من وتی جند نفع، نفس واسطہ نفع و نقصان مالک نہ ہاں، شمارا چون نفع و نقصان دات کت کناں؟ پیغمبر نہ مال علم غیب زاناں، نہ منا دگہ چون اختیارے ہے، من صرف اللہ ءِ پیغامانی رسینوکاں۔ سمجھے نا؟ اشیا گوشن توحید ربوبیت، توحید الوہیت ہمشیں وقت ایک درست اللہ ہیں، گڑا اللہ ءِ بندگی واسطہ دگہ کسا شریک مکن۔ چک چی اللہ ءَ بلوٹ، دعا و فریاد اللہ ءَ بکن، نذر و نیاز اللہ ءِ واسطہ بکن، دگہ قبرے کرا روگ ضرورت نہ ہیں، دگہ پیرے کرا روگ ضرورت نہ ہیں۔ سمجھتے نا؟ اللہ ءَ یاد بکن، نماز اللہ ءِ واسطہ، روچگ اللہ ءِ واسطہ، حج اللہ ءِ واسطہ، زکات اللہ ءِ واسطہ، غریبانی تعاون اللہ ءِ رضا ءِ واسطہ، مات پتانی خدمت اللہ ءِ رضا ءِ واسطہ، چکانی تربیت اللہ ءِ رضا ءِ واسطہ، درست اللہ ءِ رضا ءِ واسطہ باں، اللہ ءِ توکا گوں کسا شریک مکن۔ یکی گوشن توحید، سمجھے نا، اسماء و صفات کہ اللہ ءِ نام انت۔ فادعوا اللہ وللہ الاسماء الحسنی فادعوہ بہا۔ اللہ ءِ نیکیں ناماں گوں اللہ ءَ توار بجنے، اللہ ءِ نیکیں ناماں گوں کس ءَ شریک مکنے گوں۔ آ صفات ایک اللہ ءِ گیں، آئی توکا مخلوق ہچ وڑا شریدار نہ انگو۔ مخلوق ءَ ہچ قسم ءِ، اللہ سمیع، اللہ اشکوں۔ سمجھے نا؟ من ہم اشکناں، بلے منی اشکنوک محدود ہے، من چی کمرہ چی آدم نہ اشکناں۔ اللہ تعالی اشکناں غیر محدود ہے۔ اللہ گندی، من ہم گنداں، بلے من چہ کمرہ آدم گندگا نہ، پردہ پشتا چہ آدم گندگا نہ۔ اللہ، سمجھے نا، گندگ غیر محدود ہیں۔ اللہ تعالی، سمجھے نا، انچو کہ آئی ذات ہے، ہما وڑا آئی صفاتاں، آئی صفاتاں تاویل کنگ، سمجھے نا؟ تو شرک چیا گوشاں؟ شرک اے چیزانی ضد ہیں۔ مثلاً یکے گوشی کہ اللہ ءَ بغیر دگہ مخلوقے ہا، اے زمین توکا اللہ ءَ دگہ شریکے بوتا، یا اے زمین وت جوڑ بوتا، یا انچو فرعون گو انا ربکم الاعلی، مناں رب، مناں جوڑ کنوک، اے درو شرکاں۔ یا ہمے وڑا یکے بسمجھی کہ بغیر اللہ ءَ دگری اشکوں، اے اسماء و صفات توکا شرکاں اللہ ءِ، کہ ہما اللہ ءِ صفاتاں تو مخلوقی گناہاں، سمجھے نا؟ مثلاً ما یا عبدالقادر جیلانی توار کناں، یا غوث پاک، تو منی عقیدہ ہمشی کہ آ منی آواز ءَ اشکوں۔ تو اے صفات اللہ ءِ گایاں، اللہ ءِ گاں، اشکنگ کہ آ بغیر محدود اشکوں، تو من شی عبدالقادر جیلانی ءَ دیگایاں، ادا گویا کہ من گوں اللہ ءِ ذاتا شرک کنگایاں گوں، الوہیت توکا شرک کنگایاں گوں، اللہ ءِ صفاتانی توکا شرک کنگایاں گوں۔ آ سمیع کہ اشکنگ ءِ چہ صرف اللہ ءِ گیں، آئی ءَ من عبدالقادر جیلانی ءَ دیگایاں۔ یا محمد، من پاکستان ءَ نشتگاں، تربت ءَ نشتگاں یا کراچی ءَ، یا محمد، سمجھے نا؟ حالانکہ محمد صلی اللہ علیہ وسلم وتی زندگی توکا دوریں آواز نہ اشکتگاں، تاکہ اللہ تعالی آئی ءَ گوش مدارانی مہ اشکنائینی۔ سمجھے نا؟ وت نہ اشکتگنتے۔ تو مئے اے عقیدہ کہ ما گوشیں پیغمبر صلی اللہ علیہ وسلم قبر توکا اشکن، تو مئے آوازاں اشکن، تو مئے، سمجھے نا؟ تو گویا کہ ما اللہ یک صفتے پیغمبر ءَ شریک کت گوں۔ یا دگہ کہ چک دات کت کن، چک دیوک اللہ ہیں، اے توحید ربوبیت توکا شرک ہے۔ یا دگہ کہ رزق دات کت کن، رزق دیوک اللہ ہیں، سمجھے نا؟ اے توحید ربوبیت توکا شرک ہے۔ تو شرک بارہا اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، حضرت لقمان علیہ الصلوۃ والسلام چکا وصیت کنگائیں، وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ، مستریں واز، مستریں نصیحت ہر مات پتے گوں چکا ہمشیں، لا تشرک باللہ، گوں اللہ کسا شریک مکن، ان الشرک لظلم عظیم، کہ شرک کا چی مستریں ظلم، مستریں غداری نے۔ ہرچ گناہ معاف بی، تو شرک نہ کتا، موحد یے، ہرچ وڑیں گناہ تو کتا، اللہ فرمانی تو تحت المشیت تو کائے۔ اللہ لوٹی تئی گناہ معاف کن ترا جنتا، یا ہما گناہ مطابق ترا سزا داں، بلے پدا ترا جنتا با۔ بلے تو شرکی حالتا مرتے، بلے تو نمازی یے، بلے تو حج کتا ہزاروں، بلے تو صدقہ، حتیٰ کہ تو جہاد توکا فی سبیل اللہ، اللہ دین واسطہ مرتگے، بلے شرک حالتا مرتگے، تئی تمام تمام عبادت ناکارہ ہیں۔ اللہ کرا قابل قبول نہ۔ اللہ تعالی پیغمبر فرمانی، لئن اشرکت لیحبطن عملک، اے پیغمبر اگر تو شرک بکنے، من تئی عملا ہم ختم کناں، ضائع کناں۔ تو اللہ سمجھے نا، فرمانی شرکا چی مستریں غداری نے۔ اور چونکہ موضوع کمو لمبا ہیں۔ انچو کہ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام وتی چکانا، وتی قومارا کو تربیت دیگائیں توحید ہے، آخری وقت وتی چکان درستان لوٹائینی۔ آ منہج، آ فکر، آ درسے کہ من یعقوب علیہ الصلوۃ والسلام شمارا داتا و نوں ما مرگ آیاں، بارے من وتی ہما عہد و پیمان تذکرہ یا کناں کہ ما تعبدون من بعدی، منی مرگا بعد نگوشے من مالا چون تقسیم کنے، سمجھے نا، منی ڈگاراں چون تقسیم کنے، منی سنگتاں گوں چون پیش آئے، نہ، بلکہ مستریں میراث، مستریں دولت آ عقیدہ توحید ہیں۔ یعقوب علیہ الصلوۃ والسلام چکاں درستاں لوٹائینگائیں، ما تعبدون من بعدی، آ تربیت کہ ما شمارا کتا، باریں شمارا یاد ایں، یاد نہ ایں، کہ چہ من بعد شما کئی بندگی باتا کنے؟ تو درستیں چکاں گوا، نعبد الہک و الہ آبائک، ہما الہ کہ تو آئی بندگی عبادت کتا، ہما کہ تئی پتا حضرت ابراہیم، حضرت اسحاق، حضرت اسماعیل، جی۔ آئی بندگی عبادت کتا، ما ہما رب عبادت کنیں۔ نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق۔ ہما رب کہ آ اسماعیلی و ابراہیمی، نہیں کہ اسماعیلی عبادت کنیں، ابراہیمی عبادت کنیں، ابا ما تئی بندگی عبادت کنیں، نہ، تئی رب بندگی عبادت کنیں۔ ہما الہ کہ آئی بندگی عبادت تو کتا، ما ہمائی بندگی عبادت کنیں۔ بے شک، بے شک۔ تو نوں آ پیغمبر مطمئن بو کہ واقعی منی چک عقیدہ توحید سرایاں، کامیابی سرایاں۔ جی۔ ایک یا مال ہا، دولت ہا، بلے آ مشرک، آ تباہی برباد توکا۔